کوئٹہ میں دانشور ادیب شاہ محمد مری نے وش نیوز کے چیئرمین اور وش نیوز کی ٹیم کو سراہا۔ انہوں نے ڈائریکٹر نیوز اویس اقبال کو اپنا میگزین سنگت پیش کیا۔ اس موقع پر ان کا کہنا تھا۔ ادا خوشی ٹوکے، من سنگتے دراژ کہ پیداک ایں، آ رنگا جو ایں ٹوکے، گڑا کہ پڑھا لکھا ایں، تعلیم یافتہ ایں، سنگتے کہ پیداک ایں، باز مردم وش بی۔ گڑا ہما سنگت کہ خاص یہ ادارہ ء چلینگ ایں یا کارے کنگ ایں، آ ژہ کلاں زیادہ قیمتی ایں مردے۔ اور اے انچو وش ٹی وی، انچو سمپل ادارہ ء نہ ایں۔ اے 21ویں صدی ء کلاں ضروری چیز کہ است ایں، آ ٹی وی ایں، کمیونیکیشن ایں، کلچرل ادارہ ایں، نیوز ء ادارہ ایں، میوزک ء ادارہ ایں۔ تو ایش کلاں زیادہ ضرورت ایں، تو دل میں وش بی، مردم نے کار کنوخ نے کمیں مردم آئی اندرا یک انسانے کہ یکے بی یا چیار مردم دومی ہوار کتو کارے کنگ ایں، تو دل ساڑت بی، وش بی مردم کہ سنگتے پیداک ایں۔ تو اللہ شے ترقی ء دے، اللہ شے ادارہ دیما برا، بیایاسیں، برواسیں، چکرا جناسیں، گڑا کہ آتکگیں، ملاسوں ہمے رنگا، کئے زندگیں، کئے مرگ خبر چی نے۔ ہرچی کہ زیادہ ملاقات بی، ہرچی کہ زیادہ گپ شپ بی، یک دومی ء مردم ہیل گیر بازیں چیزاں، زبان ئیگاں، کلچر ئیگاں، تو چے کارا کنگ ئے، من چے کارا کنگ آں، دگہ چے کار بیگیں، کلچر اندرا چے کار بیگیں، لٹریچر اندرا چے کار بیگیں، ڈیولپمنٹ اندرا چے کار بیگیں، پالیٹکس اندرا چے کار بیگیں۔ اے یک دومی ء گوں ایکسچینج ء ضرورت ایں۔ اور میڈیا والا مردم ء تو آ رنگا ضرورت ایں کہ آئی ء ہمے رنگیں مردمانی تلاش کنگی، روگی، پول مول کنگی ایں۔ تو دل وش بی کہ پڑھا لکھا ایں بلوچے، تعلیم یافتہ ایں بلوچے بے قوم ء گوں پہ دردے بیتی، کارے ذمہ داریں کنگ ایں، ہما مردم ء گوں ملگ ء مردم ء زیادہ وشی دے بی، مردم ء خواہش دے بی کہ یار ہمے عزت داریں مردے کہ اکریں کارے کنگ ایں۔ بچار سردار مرد ہما تے وخت ء آست اتاں، آ تے نشتگاں، جوانیں سردار سراتکگاں، پدا مئے واجہیں سراتکگاں۔ نی ہما مردم قیمتی آں کہ آ 21st century ء تقاضانی مطابق ء یک کارے کنگ ء آں۔ و ٹی وی چلینگ آسانیں کارے نہ ایں۔ عامیں مردم پوہ نہ ونت کہ گرانیں کارے، لیکن خصوصاً بلوچی زبان اندرا آئی کلچر والی ترجمانی کنوکیں ٹی وی اگر بی تو آ تو قیمتی ایں مردے، تو زبردست ایں، ما ملسگاں، ما سمجھ کہ ما حجا شتگاں نا۔ سی ای او اور ڈائریکٹر وش نیوز اویس اقبال بلوچ نے وش نیوز میگزین شاہ محمد مری کو پیش کیا۔ اس حوالے سے ان کا کہنا تھا۔ شریں گپ بیتاں، باز نالجبل، باز انفارمیشن شیئرنگ بوت، راج ء حوالہ ء چہ، کلچر ء حوالہ ء چہ اور بہتری حوالہ ء چہ۔ اور پرسنلی منی اور وش نیوز ء کارمستر احمد جان ء مئے ہمیشہ ہمے خواہش بوتا کہ ہما جو مردم اے راج ء اصل خدمت ء کنوکاں، ہمایانا بنداتی جو مردم ما گوشیں کہ ہما ٹائم ء لٹریچر، اپنا نبشتہ کنگ، پرنٹنگ، پدا ریڈیو، پدا اے نام، اے مردم ہما بنیادی مردم آں۔ اور اشان ء گونا وتی گپانا شیئر کنگ، گپ کنگ اور اشانا چہ پذیرائی زیرگ اور اشان ء دلبڈی، اے یک طاقتے داں۔ اور یک ویژن ء داں، یک انفارمیشن ء داں۔ تو منا تو سک وشی بوت۔ ما کوئٹہ اتکگاں، ما سمجھتاں کہ ما شاہ محمد مری صاحب ء چہ ملتاں، ما درسان ء چہ ملتاں۔